الاشياء كما تسمى عمار في راديو راك ذاكي في سمورة البارية يكوبري لا ساكي ليفل موياكي لي تيكلياكي غايدين ان شاء الله تكتينا كارزن اش هاديني ضاف ليفل موياكي بوساكي غايك ما تسمى عمار الزوف لما تنسيب لكن رسول الله عن قبايلين تصور ترى جارنا الساعة نبدو في كلير إني أمش قارنا كني وسند ستوغ تولد ثمورا تيجي نفاضلنا على بي إترونجير كالأفريك دي سود بلجيك مونريال سيدني دارنت أمن نزاو أمن نزاو الكونتينون الأسترالي يسديوني مثلا السلام تكلي على يلين أتبدو شو مساوي أردني وكنا أدنفك تمسير تيكلت النظام وذابو أمهر سنة الزايد ولا تينا يدونا تينا قيلين دي هذا كان تاكور تينا قيلين دي غمي إلا مفقرنا كني شطو ليستيتيك سكوا ساكين أنا أصول شو لنا كوسي وثاء تشوف تينا قيلين بطفرات يضو كده فوالا سيدي بالون يورا كابيلي انديبوندونت ذول أنا يقبلين كذول قمراحة نتيجي لبلاص دو لا ريبوبليك ترجو يا على ان مونغول في ارض تشبحانت ساعة 2 متر يدني دو ديامتر اش فيك ذا هيك مطلع ذا الليل وكن نتيجي ناس دو الشباحة ما قلانك شمي الفسوس او يفن تسوس انا يذومن فارفق غيري دينا هو اللي ينسفلي ذا راديو كامل لا دراسة ذولت سبز رب بلاتيلة سنيني الزلف الاول تفسوس تمقاز تنسينا راكش من كنت سالم السداوسة ثمرت لا جوا ذو السفتي لا بروسبيريتي يمسفلي ذا راديو نوين غاسدر راكي نوين تيما استقبالي الترواس تنمير ايه راك انا ولا شغل هيك مثلا عمر من مين عاد تديفيزي من sur internet non c'est sur retransmis en direct sur siwel.info donc c'est tout c'est avec des images là dans تيك راديو راك راي الحنا كي جار وجدود جار قبائليين تفسين وين يجي شو النوكلير تيجي وسن يسمعنا من المغرب يسعد دايم يقول عن ايضا اللي نبدا يوسن تسجيل قناه هذا مسنت مرتقبين ليكونومي دو ليتا دو بي كابيل ايضا اللي تبدا امشاكم التفني ذاك راديو يا نزمن تبدا في سير بلاي ستور نا جوجل تيليشارجي لابلاي بي هانزا نفكر مش قرنا كني للداكتيفون 50 داكتيفون تمرت وكنا نقش كل ورش تمرتنا فوالا وكنا نستقمت سايرين ونخدم له نقول 54 62 انتيريور اكستيريور دونك نكون نبقى ضغط الحمل النخ كندا زاني كندا عندنا ديما من نظام الامريكان دي واشنطن دي سي دي مونريال زاد يقرز زي اللي قرزنا تبني لي شوفي اللي قرزني مثلا عمار وكذا راديو راك اقلا يدوز تنمير ارسل صحيح صح تروي بيتك بيجيك وكل الحارة ربي ما راكم تغييرين عرب البلاجيتك تروي بيتك بيجيك وكل الحارة ربي ما راكم تغييرين عرب البلاجيتك كل ذيك من الكبائر بيتك يجبونا ويكتبوا ونواويك ديما كل ذيك من الكبائر بيتك يجبونا ويكتبوا ونواويك ديما ديني وليدي نمشي دقيقتي نغفوفي اسقاط الفايت غسلك سميتي كانك تكتب
20 سنين ثانيين مثل الورطة بداريين بالكرة باين الحياة يعني بالتساويين وتعيشين في ضرغام حالتين مقايد من العسل ووادية يعني بالتساويين وتعيشين بحسابات حالتين مقايد من العسل ووادية عدمروا للتكشيشين نكون أرغالة عدمروا للتكشيشين نكون أرغالة يغلي التلميذ الصواب بين اللي قبل السنة ما يطيش كل الدور لحظة الكرامة والمشوار التلميذ قبل السيرو التلميذ والولاد ولكن تاريخ بلدان أبنتين والمسلمان نحن المنادي بلدان وما التاريخ بلدان ولكن تاريخ بلدان أبنتين والمسلمان نحن المنادي بلدان وما التاريخ بلدان لكن إن تقول لحد الجنان غير وكيل الأمثال الشيخ الجنان بالذي يسير الكلام اللي غالينا شمال ضره يصلح ناس ولا عارف الارواح المهمه التي يسير الكلام اللي غالينا شمال ضره كان الناس فكر اخبارها تمر بالخيال جمعت يتشاور الغرض الله ما زال وليس رجال وزال النور على الزال يدخل ويسيبوا زال تريد الشيء فكي الشايف وكي مواهي سعو أنا بخاطر مصير بيجيك اليوم نقصير بكاية مباربة يسمعوني ضرب لك الساعة يعاون الوشانة يبدي لطف يرونتا يغالي الصرفي قاتل السعيد من ضيعيا لعن يقنين سلما الطبيعي مخلالي مخلالي نمشيلاتي يحسولان في نسوانا في السوريا يتخلى لي بعديات بيدي مخلالي مخلالي نمشيلاتي يحسولان في نسوانا في السوريا يتخلى لي بعديات واركات صرف السارة بالويت تكسيخ سغدا والناس تركاح انا كشيني غسيم أزف لك بس حبة حداق توصل dans notre service, c'est le ministre des institutions et de la sécurité au sein du gouvernement provisoire Nadavav.
اش ديروا في تكريكي بوستاكي عاد حدو نقول تكليف بوستاكي كنت ولا تيغري يدن جاريه لا تقواس ثورة من 20 يفريل باش يكون 20 يفريل ماشي الاولى 80 خاطر الاولى 80 تعدى في الاسفليت 20 يفريل نثورة نخدمي في إثمر في القبيليين كنت تلاقيين الثغري قبيليين تشيدير ذي الغرفة من السلام يوكنا نروح نسواطس تكلين تلاقي يوكنا دميني الميموراندوم أنا يتوسرسن في بكراو الجنسي الدكلو يوكنا نسوفر في موننت إثمر في القبيليين وكذا بين الناشي يتمون منتجين في قبيليين وكي يعني في سوي يسنخدم فاشو كان يسوي أمقران ذوي ما ردي يسمليلين قبيليين يكتدير نداقي ذي الغرفة يمكن ألف كنفوذ يويديك تيدير انتي قناتين يقصحن أطس ذي ثمور غارة فرصة تغنيتش يمكن نصل السيوضة أزول الزحميان وسنين غفو ذي قرزن خاطر خاصة لما نكون نتيدير ليسر ذاكي ذي ثمور الغرفة نزمر بنفتغاد نيوالنا بلا ما نتشوف بلا ما نقولنا على الكوميسارية نزرى باللي كلينا يليو الفدي فغاني ولكن هاد مين الشغل هاد قولين ذي الكوميسارية هاد قولين ذي الحباس راس مني يفوذي قرزن السلام كان ذاك كيفلياكي سينا لا ديالو ذي تكمات قري قبيلين نكونيات توث خاص المجالات ذي فكري إذا قاعد في كل نفاق قبيلية عندنا تنمير ذيك ساعة في الدنيا السلام غادي لي الغشي سوطة الترميرتي كتاع أزوكني كباس ولا ذيك يجيك فوالا تبلا تسدوتون أباربوت وسوق في بورت الألبان أشو اللي بوتيل شو يديكي باش تخبض لا مارش ذاك في بورت الثاني Premièrement, qui si je parle de ma personne, la génération de 80. Donc on a toujours lutté pour d'abord pour l'autonomie, et après on a vu que ça ne marchait pas. Avec le gouvernement, pour moi c'est un gouvernement arabe. Non, 80 c'est juste après. Juste après, l'autonomie, il y avait Farhat. Et Farhat a donné notre réponse. Bon, c'est intéressant. Comment il a donné une réponse et je pense que quelques années après, il a créé un mouvement d'autonomie. Au moins, je peux Farhat, j'ai fini à Farhat ce qu'il faut pour l'Algérie, pour la Kabylie. Amical. Mais à ce sujet-là, c'est l'autonomie. Pour moi, et nous sommes avoir fait des idées. J'ai pas réfléchi profondément là-dessus. Et après, j'ai vu, il y a l'autonomie. On était très contents. Et le mouvement de 80 à Francfort, nous, on a fait du grabuge. On a fait vraiment du grabuge. Il y avait l'amicale des Algériens en Europe qui nous faisait tort et ainsi de suite. Mais on s'est bien défendu. Vous connaissez M. Akli قبيلي قبيلي إلى مريقنا شو اسمه في اللون شو خدم ديال الألبان ميلا ويراو الماك ديال الألبان شو بلاد أقراو الماك نسعر il a Yazid qui était vice-président du gouvernement Navat, il est plus membre, mais derrière les coulisses, bientôt on a une association. Oui, on espère. On a créé une fondation. Si tu permets que je dise un peu, on a créé une fondation, on a créé une fondation qui s'appelle Fondation de la Diaspora Kabyle. Et bon, on est membre de la Fondation de France. Et là, maintenant elle est créée, elle existe, et on essaye maintenant d'aller encore loin. Alors la fondation, on essaye carrément de ramasser de l'argent pour la Kabylie. On aide des projets mais actuellement on est au début. Mais on fait un peu de publicité de l'Allemagne. Un travail de sensibilisation qui est يقبيلي دار غارول سبب الولاد يفوت تخدم المارشة كمساكين يلا يشبط الألبان Oui, سلامة يقبيلي ديك ديال الألبان ليش
Il y a pas de contact entre la France et l'Allemagne? Si, les contacts. Il y a Mohamed Diawi, il vient de Toulouse. Je suis membre de l'Allemagne, je suis membre de leur association. Un motif essentiel à marquer ma présence, la présence des germano-kabyles, et puis pour dire que ماشي حاجة القبائل non ماشي القبائل promise فرنسا القبائل ailleurs. Alors باقي ولاد الألماني باقي ولاد القبائلي. صراحة غني ولا يندم لاروان سيرتي. Voilà. أشوف عجبتنا يوفا تلاحمون كيخرج تبدا في تلاحمون عجبتنا يوفا يسد في سمورت جوهانسبورغ الجهة لافريك دو سود. عجبتنا يوفا شو اللي موتيفاسيون يعني كيش تجي تروح باش تلاقي لي كيلومتر شكرا هذا يكون افضل سيد الحوم التقبيلية تدسيولين كده زعفة جاب الحوق بالقبيل ولا شيء ندير القبيل شغل دينا فيك باش تطفيلون ماشي يدير القبيلي كلان ذاك تحط صافي باليش بكبرت القبيليت اللي غاله انا نموت القبيل فوالا كبرت القبيليت دي باريس كبرت القبيليت تروحها اروحها بالحوض عند النفاع دونك تحط باقي وكذا ولا الا الخلاف ديالتي لا تموت تسكين باقي تاع اسمه تموتش هاي الغاشي كيظهر كيجي طوح نظر يديك كيظهروا السنه قصد لي زارستاسيون يديك كيظهروا لك كلي وتقول غرا يعطيك الصحه داكي في باريس دونك يا بليس دو ليبرتي يا بليس دو هذا تقولش الخوف داكي خاصه انا الحو دنيا كي نخيوان خما كي نخيوان لازم يصير هذا الخوف بصراحه السن والغاشي ماشي هنا كيصب التعذيبه كيبير الله راه كيبير مو دابا الحارس بس ما يوفا تخلص باقي لي لوزين بوامان في بوتين بوامان في شو كيتجا تسرب انايا قبايلي في بوتين هو كاين السنين الغاشي لافريك دي سود هي ان بيي كولونيزي ديال لافريك هذا السنين تمر القبائل السنين مايل القبائل اي سنين تكوميرسياليزي سي لوكال هنا كان سمورتي كذا في الليل ولا لافريك تسموه المقرون دونك سلوك تكوميرسياليزي في لافريك دي سود يوز لا بروفانس سي كي دوك شنو داياكي لا شو عندي تسيريق سنو كان داياكي بيسك خاطر لونطري لوزين يانغرون درابو كابي المرتي كي عجبتنا يوفاتي كي جرب تنمير لا تقليلي تمشي حتى شو داكور خدت عطر ازف لما ولد ما اتكلموا شغلي ذاك دي بيرير ذاك الصغار شو كمي موتيفين باش تدخل السيجار لا مارشي D'abord à Claire le mois d'avril. Le mois d'avril, ça veut dire le printemps berbère, depuis 80. Donc je suis venue à ce titre-là. Il marquait que je suis 80. Les événements de 80. الحضارة avec Hitler. Avec Hitler. J'ai suivi, mais avec nous pendant la période la marquée à Rohar, c'est indispensable pour moi. لا تتصلوا وين عليكم؟ Pas mal. هم تيجي موتيفيتي. شفتوا لي تنبسطوا صورة خير نعطي par rapport à la mobilisation, par rapport au mouvement. C'est difficile à dire. Les femmes étaient mobilisées dans les années 80, dans les années 90, avec le terrorisme, elles étaient bien mobilisées. Puis, il y a eu comme un essoufflement du mouvement. Je ne sais pas,
Nabila Tchnine. Nabila Janine qui a été assassinée par les terroristes. C'était aussi un symbole de la liberté, comme saute la liberté, comme saute la détermination. Sa mort est très symbolique. C'est attaqué à toutes les femmes en s'attaquant à Nabila. Exactement. La dernière, l'assistante Mouhachour Ghazali Marani en 87. Donc c'est un symbole si féminin. Jeune femme Jarnan. Les femmes qui ont eu un rôle de près ou de loin avec la culture, avec Eliane Tordelli, elle a été visée. Ça ne rentre par l'humanisme, mais de tout temps, de toute façon, les femmes ont toujours été à l'avant-garde de tous les combats depuis la guerre de libération nationale. Sauf que, à l'indépendance, en 62, les gouvernants LR, les pseudo-révolutionnaires, pour la remercier, pour considérer qu'il s'est bien battu auprès de l'homme et tout, pour libérer le pays du colonialisme. En 84, le code de la famille. Le code de la famille, on le code de la famille, qui relègue la femme au statut d'éternel mineur. Voilà le remerciement du système qui est en place depuis 62 vis-à-vis de la femme en général, algérienne et la femme kabyle en particulier. والسلام مشياقيني يفراني من قبائليين المكان الغاب ادي كذلك مخصوص ديال انا مثلا دينا ديال مخصوص كذلك oui الشيء اللي devant de la scène الشيء اللي je pense moi j'ai confiance en ce mouvement. J'ai confiance en ce mouvement, sinon je ne serais pas là. C'est parce que je suis convaincue par les idées du match, parce que je suis convaincue qu'il va donner sa place à la femme. La preuve, on voit des femmes bénévoles qui bien le قبائل هذا المسيكان وبيان القبائل كلها oui شبحات de toute façon الخالات تقبايلين شبحات سيمان وفد شبحات وين يساوي الدنيا الوفد la fierté, la dignité, la fierté d'être kabyle, tahorri. C'est tout ça, taqbayli, c'est un grand mot. C'est pas que taqbayli en tant que femme kabyle, c'est taqbayli en général. Avec Tarouzi, avec la liberté, avec l'autonomie, avec Tarouzi, tout. Bien sûr, la femme, c'est elle qui transmet tout ce qui est féminité, tout ce qui est kabilité, tout ce qui est amazérité, au niveau langue, au niveau culture, dans la terre, tout le jour. Enfin, moi j'ai confiance et je suis sûre qu'on va y aller de l'avant. Absolument. On n'a pas le choix. Il faut qu'on soit optimiste pour avancer. Si on reste optimiste, on n'avancera pas et on ne fera rien. Et le symbole Matoub Mounas. On est Matoub Mounas. Mounas Matoub de la manifestation. Mounas Matoub de la manifestation. Je suis un peu émue donc j'appuie un peu. C'est la patience. Vous les du vent, les entrailles, c'est comme ça. La Kabylie nous prend au cœur et au ventre. Matoub il chante avec ses tripes. Matoub il chante avec ses tripes, avec son cœur. C'est pour ça que j'imagine jamais un rassemblement, un sitting, une manifestation sans Matoub. C'est pas vrai, ça n'a pas de sens. Matoub va tout donner pour cette région de la Kabylie. Il faut qu'on continue et qu'on reste dans sa lignée, dans son combat, qu'on le perpétue et qu'on ne l'oublie jamais. C'est énorme, je trouve pas les mots pour qualifier cet homme-là. C'est un symbole, un grand symbole. C'est Matoub qui fédère la Kabylie, c'est Matoub qui mobilise les gens. Kousmim, il est rassembleur, il a tout rassemblé. Kousmim, Matoub, j'ai l'impression qu'il Kabyle, Soufmen. J'ai l'impression que les Temmous, Soufmen, se replier sur elles-mêmes. Matoub n'est plus là pour les réveiller, pour les booster, pour les stimuler, pour leur dire allez, debout, allez d'abord. Bien sûr, là. Oui, à Woufend, la Kabylie, aujourd'hui, elle se mobilise pour que la musique de Matoub soit partie, comme un hymne. Même il cool, même il cool. بس صورات لكن نقارن لي تكست اكيد نقرا لي تكست لي تكست il faut qu'il soit
faut qu'il soit pris dans la littérature, à l'école, que les enfants l'étudient, qu'ils savent ce que cet homme a fait à la Kabylie. Et on sait tout ce qu'il a fait. Je ne crois pas qu'un seul Kabyle puisse oublier tout ce qu'il a fait. C'est un homme généreux, tellement généreux qu'il a donné même sa vie pour cette Kabylie. Que ça. Absolument. Le mouvement 80. J'espère qu'il va continuer. أشوف لك يا بابودير تسير تدلو أشوف كيفو تيجيني باش تهضر على بعض لا تيفوضوك واش لا تبور نعيق الفصل كيف فصل يعيشوا هاتش فلاكا كي 20 30 سنة ربحوا شوف فرق لما راه فيها كيف صارت بالتأكيد ممكن الخيار لم يكن بصلاة واحد ذا ولا في شهر نعاس كذا رد علي إلا وش دير طلبوا وتقول في عدة إلا مارشا كينيا ولا ما شوفوش دير كنا في سيارة اسكو ساعدة تقول فوتا ساعدة كذا اسكو ساكي إلا الميمورندوم اي لا غير إلا كيما دبر لنا وفريد لوني شو السلام هذه السلام عارف الشباب عارف الزرون عارف حسن surtout que je sais là le réseau de la tête c'est des secrétaires chaque année d'un plus tu dois les dire un peu plus parce que par ça de شرات شوف التلفاز c'est la courage je vais sortir le niveau arabe ولا تعرف شو ما يضاروا درك exactement donc chaque jour nous souffrir d'acteur là ماشي داير سهل الكوراج شحال اين خدمنا وكما خدمنا راه دونك اسمي بون كوراج عقلا يدوامي في كلمة تجينا عطاك صحة صحة لا يقام نتناوي الغرب لا يقام نتناوي يا لا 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 يا لا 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 الثابت يا بحري أبغى تبريد الثابت يا بحري الساكن بوسمي أزل فلاشك مع بصر يا زوجة وكتشيني باقي في البارية أشو كي دينا ساقيا لما alors je suis dit que la cinquième c'est une dernière des tests où on a résulté là on a marrant je ne pas de l'animation هذا ولينا كلمات من فرنسا هذا ولينا تيلير يسون بلا يسون الثلاث لله على روح هذا الساكي جسمه الفارغ اثنين هاد يعني في غرينهم اسم اللي نزغه en particulier تقبيلي en particulier تقبيلي donc هذا الساكي هذا الحوار تقبيلي هو تقبيلي فوالا تقبيلي هو في من القبائل غنعرف المزيغ اللي عندي كتكرا هذا الحون في 100 سنة في 200 سنة لكن الحون القبائل نكون غاساكين نبغى تنيني اللي في اللي القبائليس لانديبوندونس لا كابيلين يعني
وكذا إذا بريدنا حاش اسمنا حاشا ما نسمع أنا تنوض أما الساقي غادا تنوض باسكي غايب نبغى غادا تنوض لا هو يا غير من دوك ولا فوز الفوز تنبى من دادا قبايلي إلا قد يختي غراينس يتقبايلس إني فيس يتجددس هذا يشاور جدا وقت بتبدا مولد القبائل ديال النينة بين يفكن أفودي بين ريسك في مزيغان إلا قاعد عندنا تخدم منين نخدم فوالا ماشي نكون غير يخدم من ثلاثين خاطر ولا شويه زمر اللي يخدم ما 10 مدرس اي خلاص تيجي بقى يجلد النظام اللي انت لينا من كونير خاطر بقى هذا سنيدير باسكو كنت غادي تدير هو غير انا غادي كنعطي شي انسان غادي لين بقولي التيدات غادي لينا من ثانيه هذيك الناس كامل انا دونك دا يشتكي من الغدار ديالي وتسالني ما نسمع هذا الكبير خاطر ولا دوزي داك دوز داك القديم on est en 2967 on est un vieux peuple voilà مرة تنسها l'histoire est telle on est يقولي لي مزورة يقولي لي لنا لا civilisation du monde يقولي لي كان ذات في الجنس كامل دونك يقولي لي مثلا في مزيرة هذاك اللي غنخدم لنا كامل كليا فوالا اللي عنده ولا شتا دكتور لا ثلاثة فوالا ويقول لك لا غيستبين إلا انديبوندونس ولا كابيل أشوف في غرينك جوارش الدموت أصلا انت عايشين وسناقيا ما كاين سهلين أنا سنينير أزول بلاون أنا سنينير تيسلين أرساس ولا قرانو غالترفير أين كي نخدم ذاكي ياك وين تخدم هنا ديون وبريد على ناوي ما بريد كي من بغا ناوي خاطر ولاد نكون ينجرى بلي تاع مليح لينا ولا هي فرود دو رابراسيون دو بوار كولونيال دونك الوزراء سينيتنا هذا ولاد نكون نخدم لينا معناه إلا كنت يعطيك هذا نخدم لكن الدوالي من جهاز كامل اللي نكون إلا كنا قبايلين أني لي واني لي حشمت أني لي كنقارن قبايليت أني لي نبدا on est un peuple kabyle on a besoin de notre indépendance نكون سياكي يكون مسيني on est obligé voilà là c'est qu'est-ce que tu as كنا بتيجي ما نص l'Allemagne. Est-ce que tu peux Pour l'indépendance de la Kabylie. Combien de kilomètres Ça fait plus par la nationale, j'ai fait à peu près 7 heures, et puis j'ai ramené la petite... ايش الموضوع qui marque 80 ou 2001 depuis la naissance du dernier mot là. Donc c'est des groupes qui engagés. Oui, c'est les trucs qui à cause et puis ils m'ont avec les arabes. Donc c'est la chanson qui est... Parce qu'à l'époque, c'est la chanson, c'est le seul moyen pour passer le message. Le message. C'est pour que vous voyez que ça a des groupes qui sont engagés ويا النظام واحد ربنا ينصر في هذه يقدر يعرف الأعراض في قبائل يفيهم وفرقوا هذا البريكان يفيهم المهم اللي كترجع لك non, quelques-uns connaissent l'Askar, j'ai vu que l'Askar, ils ont fait la différence. Parce que l'Askar m'a envoyé 28 jours, ça fait des mouvements de l'Académie. Et 81, c'est le créateur de l'Askar. l'Askar qui nous met. Oui, c'est pour des conditions qui sont très difficiles. Exactement, et puis les 80 parce que comme il y a le mouvement d'arrière et tout, et puis nous envoie la l'extérieur de l'Académie. Exactement. Plus le manque d'information, donc on ne sait rien du tout. يا شادي نبغى في 2001
على لا وين سيلبراتور وين نوضحوا السنة ما جينا قبائل 128 كوارث سيرتو ليماجيني عندك مود وقشيشنيك ماشي وين يديك والله اللي قاعد يصير كما تديرش ولا سي توشون كوم هذاك على وين نريحوا السنة سواء شنو يقولوا بلي اش تغرين تموت لاجل تقر فرحة بريزيدو لاناباد كما روح ما قبل السعادة للديبوندون donc je sens quelque chose pas très algérienne je sens rien الفاضل إلى ديك الصورة تنحر سلطان تبع شاك شهور تبع سيوي أبوه روح على خلفة راقب السيوي est-ce que c'est-à-dire شوية طلب il faut quand même l'appuyer شوية la Navadague il faut les soutenir c'est pas seulement toi qui dirais mais il faut le soutenir de la télévision là on peut rien faire contre le régime algérien هذه نقص un travail de soutien ça c'est le fond quand même en Kabylie parce que le fond en Kabylie je pense que c'est pas suffisant il faut quand même l'appuyer et là il c'est le maire de la guerre ouais parce que même ils ont des milliards et ils disent qu'ils les ont rien et tout il faut qu'on donne on est un tout le crise quand on a 10 millions de si chacun peut donner 1 euro ça va faire quand même une je pense que je viens de vérifier là, je pense que c'est une réussite. Il y a beaucoup de monde, donc ça promet pour les jours, enfin les années à venir plutôt. Foot, bien sûr, le foot. Ah oui, bien sûr, oui. Exactement, ça va encourager justement tout le monde à poursuivre le même chemin. Malheureusement, qu'est-ce qu'on peut attendre dans un pouvoir despotique? On ne va pas attendre autre chose. Hein. Ils font tout pour nous mettre des bâtons dans les roues. Hein. Ils ne veulent pas avancer, donc ils nous créent des problèmes. Exactement, l'espérance aboutira. سيمون اش غديروا في لابارتي كيف الزلزال لما la marche pour moi c'est une réussite. Moi j'ai assisté à la marche l'Ousgo Féadan. Le commence à prendre conscience que la solution aujourd'hui c'est l'indépendance de la Kabylie. On est une minorité. Jusqu'à quand on lutte pour les autres, on lutte pour nous, pour notre langue, pour notre culture. Voilà. Justement, bon, on n'a pas de leçon à leur donner, mais c'est le courage. C'est ce qui nous reste, c'est la lutte.
الهوان يهجرني كفان يهجم يتوان يبادي غير وحاقنا بغسل يقدم غان يخفاني أوهدان لا يغفرني ويبقي كهن ما زالني أشرق الوان من دون أحيا والصفوان يوسف وعرفان كان عسكر الحقوق يوسف وعرفان كان عسكر الحقوق نفسي بذكرين ومن السيوف نفسي بذكرين ومن السيوف يا نبي سلمان نسيت القرآن بغى نقشن يكسر الكلام يا نبي سلمان نسيت القرآن بغى نقشن يا نقصة يا وطن أجل فلاسك مع دفتر يا زوجين وكتشيني لاقي في البارية أشو كي ديبينا ساقيا نمبر 3 alors je suis dit que ça vient que on dit faire des tests voilà je là on a que marrant je la pas de l'animation هذا ولينا ثاني بس نقرأ قرآن Oh